بابا رانجهنا، هاڻي اسان جون اميدون توسان جڙيل آهن. تون هيئن ڪجان جو اسر مهل مال گاهي نڪري وڃجانء. ٽئين ڏينهن جيڪو آهي نه شهر ۾ مال جي پڙي لڳندي آهي. ۽ ٻي ڳالهه ته مال کي واٽ سان چاريندو وڃجانء. جيئن اتي پهچين نه ته بابا مال جي ڪک ڀريل هجي، جيئن مال 2 ٽڪا وڌيڪ ڪري. جيئن تون واپس موٽندين نه، پوء اٺ ڪاهي هلي اناج جو ڀرائي اينداسين. بابا ٻيو ڪجهه هجي نه هجي، پر ان داڻو هوندو نه ته به اها منهنجي مالڪ جي رحمت هوندي. پوء سڄو ڳوٺ پيٽ ڀري ماني کائيندو، جيڪو هينئر بک نه تي ويٺو آ. ڪاڪا مجيري، تون ڇا ٿو سمجهين؟ مون هر اک مان لڙڪ لڙندي ڏٺا آهن. هر پيٽ سان مون پٿر ٻڌندي ڏٺا آهن. ڪاڪا مجيري ائين سمجهه ته اهي آنڊرا منهنجا ٿا وڍجن. ان جي ڪري مون مال وڪڻڻ جو فيصلو ڪيو. بابا ٻه پهرو معشوق ٻه پهرو منهنجا اٿئي، 4 پهرو اٿئي مجيريء جا. ظاهر آ ٻه ٽي پهرو تنهنجا به هوندا. تو پڙهي سڙئي گڏائي ٻڏائي پنهنجو پاڻ سان رليو وڃجانء. پر يار ڪوشش هڪڙي اها ڪجانء ته 2 ٽڪا مڙئي مل وڌيڪ ڪن ته بهتر آ. يار رانجهن هن سڄي ڳوٺ جو جيڪو بار آ نه اهو تنهنجي ڪلهن تي آ. بابا بابا انهي بار کي تون هلڪو نه سمجهجانء، سمجهي بابا. ڪاڪا اوتو، هي بار منهنجي ساهه کان به وڌيڪ آهي. جيڪڏهن نه مان توهان کي نااميد ڪيان ته منهنجي ساهه جو سڳو شهر ۾ ئي ٽٽي پوي. پٽ رانجهڻ، مون کي تنهنجي مٿان فخر آهي. اميد آهي ته تون اسان جي اميدن تي پورو لهندين. سٺي ملهه ۾ مال کپائي اچجانء. اسان جو هي ڳوٺ وارا جيڪي به آهن نه بابا، سڀني جون نظرون تو ۾ آهن. سوپ سيريل محبتن جو ماڳ تمام ايپيسوڊس ڏسو هاڻي ايڇ ڊي ڪوالٽي ۾. وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama. Subscribe ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.